Alors, bonjour tout le monde, j'espère que vous allez bien. On va entamer une nouvelle unité de formation qui tourne autour du sujet technique de recherche d'emploi. C'est une séance que je trouve qui est plus qu'importante pour vous, chers étudiants de l'Institut Averroès Plus. C'est le point d'attaque pour faire la transition entre votre formation professionnelle puis votre décrochage du premier emploi. Donc, on trouve que c'est un élément pertinent, c'est un élément déclencheur de votre transition sur le marché d'emploi. Puis, pour ces raisons-là, on va essayer de non seulement parler en français, mais aussi parler en arabe pour faciliter la compréhension, puis pour essayer d'adapter la communication aux récepteurs qui sont vous, chers étudiants et étudiantes de l'Institut Averroès. Donc, on va démarrer notre unité de formation. Ça aurait été intéressant de faire la formation sous forme d'atelier. J'aurais pu vous distribuer un petit questionnaire avec lequel on peut savoir votre situation par rapport à votre recherche d'emploi. دونك كان من الأحسن أننا نبداو الدرس بواحد الورشة اللي ممكن بها أننا نعرفوا فين وصلتوا في عمليات البحث عن العمل. Malheureusement, on n'a pas l'occasion de se voir en présentiel, donc on va essayer de faire ça à distance. L'objectif, c'est vraiment de vous situer par rapport à votre recherche d'emploi. Donc, j'aurais bien aimé vous poser certaines questions, entre autres, avez-vous déjà participé à un atelier, à un temps de formation par rapport à la technique de recherche d'emploi. Donc, كان الهدف أننا نطرح عليكم سؤال أولا باش نعرفوا واش عمركم تبعتوا درس ولا ورشة على عملية البحث عن عمل. دونك تنعتقد أنه 90% ديالكم غادي يقولوا لا، وديك 10% اللي تقدر تكون قالت إيه كان من الهدف من الحوايج المهمين أنه يقولوا لنا أش من وقيته، اش من حالة، واشنو استفدوا من هاد الورشة ديال البحث عن عمل اللي كان سبق لهم يقدر داروها. كيف ما تتعرفوا انه 90% فيكم ما داروش هاد الورشة ديال البحث عن عمل. دونك بالنسبة لهادوك 10% كيف ما قلنا اللي يقدروا ممكن انهم جاوبوا، بغيت نعرف منهم غير شحال من مرة دفعوا لشي عمل، واش 0 مرة، واش ما بين 1 و10 المرات، ما بين 10 و20، ما بين فوق من 20. دونك مهم أننا تكون عندنا هذه المعلومة هذه، لأنه غادي تعاوننا في التتمة ديال الدرس اللي تنديرو اليوم. Donc, avec ce petit formulaire, on est capable d'aller mesurer vos connaissances et les outils que vous avez l'habitude ou que vous allez apprendre à exploiter dans votre recherche d'emploi. Donc, بهذا الجدول من الممكن أننا نتسلحوا بأدوات عملية اللي ممكن تساعدنا على البحث عن عمل. هذا الجدول إلا كان ممكن كل واحد فيكم يحاول يعمره، يعرف يسول راسو واش أنا عندي أدوات اللي ممكن يعاونوني باش نشوف المجال الشغل المارشي دومبلوا، واش عندي أدوات باش نشوف
les hôpitaux ولا les centres hospitaliers فين ممكن نقلب على الشغل. واش حطيت بين راسي أماكن محددة ديال المستشفيات اللي ممكن نحط فيهم السيرة الذاتية ديالي باش نلقى الخدمة. واش حاولت انني درت مجهود دي ديمارش باش نمشي نلقى الخدمه. واش عندي ديجا واحد السيره الذاتيه ou ce qu'on appelle en français un CV pour pouvoir le présenter ولا نقدمه للمشغل ديالي المستقبلي. واش عندي ليتر دو موتيفاسيون، واش عندي واحد لا ليتر دو موتيفاسيون اللي غادا تحاول انها تقنع المشغل ديالي باش يشغلني. واش قدرت انني نستطيع انني نديكروشي ان رونديفو، ناخذ واحد الموعد مع المشغل ديالي باش نهضر معاه. دونك هادو سيرمون كلهم هادو لحد الان نتوما يلا باقيين تتقراو مازال ما درتوهمش، ولكن هادو هما الادوات اللي خصكم تسلحوا بهم باش ان شاء الله تقدروا تمشيو تقلبوا على الوظيفه ديالكم المستقبليه اللي تترجوها من بعد هاد المشوار ديال سنتين الدراسيتين. Donc, on va attaquer le marché d'emploi. On va essayer de définir c'est quoi un marché d'emploi. On va essayer aussi de voir les outils de recherche d'emploi. Entre autres, le petit tableau qu'on a vu précédemment ensemble. Donc, غادي نحاولوا نشوفوا اشنو معنى مجال الشغل، وغادي نحاولوا نشوفوا الادوات اللي بهم ممكن نلقاو الشغل المستقبلي ديالنا. Donc, le marché de l'emploi, comment ça marche? Donc, le marché caché, ça c'est très très important à savoir. Le marché caché, il constitue 70% des emplois pourvus. اشنو معناتها هادشي؟ سي كو 70% ديال الوظيفات الممكنه اللي تتكون في مجال الشغل ما تتكونش باينه، حتى شي واحد ما تيعرفهم. ça passe par ce qu'on appelle bouche à oreille. تيقولها غير واحد الصديق ديالو ولا ديال واحد من العائله ديالو ولا واحد اشتغل معاه من قبل. دونك ما تيكونش معروف كاينين هاد الوظائف موجودين، وهما كاينين ولكن ما تنشوفوهمش. دونك خصنا نخليو في عقلنا بانه كاينين وظائف ولكن 70% ديالهم مختفيين، لانه تيتقالوا غير من عند واحد لواحد، ما محطوطينش في واحد البلاصه اللي كان ممكن كل شيء يمشي ليها ويشوفها ويقدر يستافد من هاد الفرص ديال الشغل هادو. دونك خصني نعرف فين انايا في هاد الوضعيه هادي. واش انايا قريب الاماكن اللي ممكن تتيح لي انني نعرف المعلومه على وظائف اللي ما باينينش ولا لا؟ هذا سؤال ضروري خصني نسولو لراسي. واش انايا جالس غير في داري ومجموع وما تنحاولش نقلب؟ واش ما تنحاولش نمشي نشوف الاماكن اللي ممكن يعاونوني باش نلقى الخدمه، ولا انا تندير مجهود اللي ممكن يخليني نقلب على الوظيفه المستقبليه ديالي؟ Donc, comme on vient de le voir, c'est une partie du marché global de l'emploi composé de besoins qui n'ont pas fait l'objet de publications dans la presse ni d'aucune autre forme de publicité, soit parce que les hôpitaux ou les entreprises ne tiennent pas à faire savoir qu'elles recrutent, soit parce que ce n'est pas dans leur habitude de recrutement par cette voie. Donc, كاينين
كاينين مستشفيات، كاينين دي سنتر اوسبيتاليي، كاينين شركات اللي ما عندهمش هاد ال ال هاد الثقافة ديال أنهم ينشروا الوظائف اللي بغاو يشغلوا بها الناس في في وسائل النشر المعتادة، كسوا في انترنت، كسوا تيديروها في الجورنال، ولا تيديروها في المجلات ولا شي حاجة أخرى. دونك تيقولوا غير عندنا منصب بغينا اسكوزي بغينا نلقاو ليه موظف ولا مشتغل، ولكن ما تنحطوش هاد المعلومة في شي بلاصة. Donc, comme vous le voyez ici, là, on vient de constater, là, sur le cercle, il y a 70% des emplois qui ne sont pas affichés et seulement 30%. Donc, quand on parle seulement de 30% d'offres d'emploi qui sont publiées, déjà, on vient de réduire notre possibilité de recherche de 2 tiers. Donc, ثلثين ديال الوظائف ما باينينش، وديجا الفرص ديالنا اننا نلقاو شغل تيتقلصوا قبل ما نبداو نبحثوا على الشغل. وهذا راه خصنا نكونوا فاهمينه مزيان. دونك ديجا حنايا باغيين نقلبوا على الشغل، وديجا عندنا جوج ديال جوج ديال الاتلات ما باينينش لينا. دونك سا نو دوموند ان ايفور سوبليمونتير، تيطلب منا واحد المجهود كبر باش نقدروا نلقاو الوظيفه ديالنا. دونك comment on peut aller chercher ce marché là qui est caché؟ كيفاش ممكن نلقاو هذاك المجال الشغل اللي ما واضحش بالنسبه لينا؟ اشنو ممكن نديرو؟ ça commence par la recherche d'un réseau. La clé la clé de vote، المفتاح ديال هذا المشكل والامكانيه ديال نلقاو ليه حل، هو اننا يكون عندنا réseau. Réseau. J'insiste sur ce mot-là. Quand on n'a pas de réseau, on ne vaut absolument rien. Donc, il faut toujours avoir un réseau. Puis un réseau, ça se cultive. Donc, réseau, راه بحال واحد النبتة عندكم في الدار، إلا ما سقيتوهاش يوم على يوم ما غاداش تكبر. دونك إلا بقيتي في الدار جالس وتتقول الخدمة غادا تجي تدق عليا الباب داري، ما عمرك ما غادي تلقاه. دونك il faut toujours essayer de cultiver un réseau fructif. Ça veut dire خصنا دائما المجال ديالنا، المحيط ديالنا، نلقاو فيه بزاف ديال الناس ونيدونتيفيوهم اللي غادي يعاونونا باش نقدروا نلقاو الوظيفة المستقبلية ديالنا. Ça peut commencer complètement à partir des stages que vous faites. تديروا دي ستاج في لي زوبيتو، وهذاك لي ستاج اللي تندير في لوبيتال راه خصني نكون تنهضر مع الانفيرمي الاول، ونهضر مع الانفيرمي الثاني، ونهضر مع الميدسان الاول، ونهضر مع الشاف سيرفيس، ونهضر بهذه الطريقه باش نبين بانني انا عن بحث عن وظيفه، ولا كان شي واحد فيهم عارف شي حاجه غادي يقولها ليا الا تعلمت كيفاش انني نبين بانني انا اسيادنا راني تنقلب على خدمه. اما الا ما قلتهاش وبقيت غونفيرمي سور موا، مخشي في بلاصتي، ما عمرني ما غادي نلقى هاد الخدمه هادي. دونك le réseau là, on vient de le dire, il est très très important. Puis le réseau, ça commence par votre dentiste. ماشي الدونتيست تقول لي انا انفيرمي
ما عرفتيش واش فراسك شي سونتر اوسبيتاليي باغي انفيرمي اوكزيليير. هاني تنقلب على وظيفه. Même les entreprises, je suis sûr et certain que vous connaissez Coca-Cola. Une entreprise, il y a des entreprises qui ont besoin d'infirmiers. راه ماشي كاين الخدمة غير في لي زوبيتو، راه كاينين الخدمات حتى في الشركات. Il y a plusieurs compagnies que ils ont besoin d'un infirmier. ما يمكنش نعطي اكزامبل رونو في طنجة، elle a besoin d'infirmier. وحاجة اللي خصكم تفهموها هو ان الشغل الاول هو اصعب شغل ممكن تلقاوه. دونك شوفوا شحال ديال العقبات عندكم. الاولى هي 70% ديال الوظائف ما واضحينش، تتقلبوا على الشغل ديالكم الاول وانتم جالسين في ديوركم ما تديروش مجهود وما عندكمش ريزو. راه ما ممكنش هاد الوقيته ملي تكون عندك كاع هاد العوامل هادو مجموعين، راه ما تقدرش تلقى هاد الوظيفه هادي. دونك خاصك تحرك، خاصك دير الريزو، خاصك تهضر على راسك، خاصك تدق كاع الابواب اللي كاينه حتى اللي مسدوده تحاول تحلهم. Je vous donne un exemple. Il n'y a pas si longtemps que ça, un des étudiants, on a commencé à vous envoyer des offres d'emploi. بدينا تنرميو لكم les offres d'emploi اللي كاينين في المارشي اللي باينين، donc qui font partie de هذاك لو 30%. ياك واحد من التلاميذ سولني سؤال، قال لي الله يخليك هاد l'offre d'emploi راه elle demande 5 ans d'expérience. اشنو كانت ردة الفعل ديالي؟ نخليكم تجاوبوا على السؤال. مني تلميذ تيجي وتيقول بانه راه لوفر دومبلوا هادي فيها تتطلب 5 سنين وهو عنده كاع هاد العقبات. الاولى هي الريزو ما تيمشيش يقلب عليه، الثانيه هو 70% ديال لي زومبلوا راهم كاشي، الثالثه جالس في الدار ما تيمشيش يقلب. كيفاش ويزيدها ويقول انه سا دوموند 5 سنين لا ما نقلبش لا ما ندفعش؟ راه هو تيسد على راسو بوحدو المجال. واخا لوفر دومبلوا تطلب 5 سنين، اسيدي نحط السي في ديالي ونخليه، ياك ما غاديش يعيطوا ليا ولكن او موان جي فيت ان ايفور. باسكو هذاك لوبيتال الا ما لقاش داك لانفيرمي اللي عنده 5 سنين، وحنايا في هاد لا بيريود وحنا حاجه بالنسبه لي لي زانفيرمي فين ما مشيتي، راه ماشي في المغرب، راه في اي بلاصه محتاجين لي زانفيرمي. وانت وتجي وتقول لا ما نحطش السي في ديالي حنت يقلبوا على 5 سنين، tu vas jamais y arriver. عندك عقبات كتار وتزيدك عقبه اخرى، حط سيدي السي في ديالك وهما ملي غاديش يلقاو هذاك ديال السيد ديال 5 سنين غادي يلقاو السي في ديالك نتايا اللي عندك عام ولا ما عندكش كاع الاكسبيريونس، وغادي يقولوا واجي نقضيو بهذا السيد وغادي نفورميو حنايا وغنزيدو به لقدام، وغادي يلقاو فيك انت بلوس الخير لانه انت باغي تديفلوبا، باغي تزيد لقدام. وواحد اخر اللي عنده 5 سنين شباع فلوس ما محتاجش باقي انه يجي عندك يخدم عندك. دونك il y a des emplois où on demande de l'expérience. C'est vrai, mais c'est pas forcément ça l'objectif. انا الا كنت شاف دو سيرفيس نبغي انني نخدم جوج ديال لي زانفيرمي باقيين جون ونعلمهم ونزيد بهم لقدام. و سي فري كو ميم مونيتيرمون je vais pas les payer trop cher, mais je vais avoir de la rentabilité, je vais avoir des infirmiers qui se donnent les غادي يحاولوا يعطيو مجهود. دونك حاولوا تحطوا راسكم في هاد النمطيه هادي لانه هي اللي غادا تساعدكم. حاولوا دائما تكونوا بوزيتيف، حاولوا دائما انكم تشوفوا الحاجه اللي غادا تزيد بكم للقدام. ما تقلبوش على العقبات، اللي تيقلب على العقبات غادي يبقى في العقبات ديالو. دونك الله يرضي عليكم، لو ريزو
il faudra le construire. اي واحد تتلاقى به خصك تبين ليه بانك راه تي انفيرمي اوكزيليير بي راك تتقلب على خدمه وراك نتايا لو ميور كانديدا. سي سا سكيل فو دغا تميتر دون لا تيت اوسي. ما عمرك ما تقول لا ما عرفتش. لا راك تي انفيرميير اوكزيليير، راه قريتي عامين. واش هذيك عامين اللي قريتي كنتي تتلعب فيهم؟ عباد الله راه كنتي تتقرا. راه هادشي اللي غادي يزيد بك لقدام. اش الفرق بينك وبين واحد غادي في الشارع ما عمره ما هز الكتاب؟ سي كو انت قريتي. ايوا هو بين لينا وحاول تلقى الشغل اللي غادي يعاونك. Donc, pour en faire, je m'excuse pour cette parenthèse là, elle était assez longue, mais c'était juste pour vous mettre dans le mindset de ce qu'on appelle la recherche d'emploi. الهدف هو انكم تحطوا بين العقل ديالكم انه الا ما تحركتش، الا ما درتش ريزو ديالي، ما غاديش نقدر نزيد لقدام. C'est aussi simple que cela. Donc, on a dit que le réseau, ça se cultive. On peut y aller à partir des anciens collègues d'études. Il peut y avoir واحد معكم لقى خدمة وفي l'hôpital ديالو تيطلبوا un autre emploi. Peut-être il va penser à vous. Donc, ولا غتمشي غتكون ولا مشيتي هي للجامع. On vient de le parler ici, là, les groupes religieux. كون غير في الجامع مشيتي تصلي ومني خارج تتهضر مع الناس اي tu affiches tes couleurs. tu dis راني انفيرمي اوكزيليير وتنقلب على خدمه. الا كاينه شي حاجه هاني هنايا. راه بعض المرات تكون تتصلي وحنا واقفين في نفس الصف وتلقى حداك في اليمين ميدسان وفي اليسار انفيرمي. ايوا راه سي دي غولاسيون اللي ممكن انك تخلقهم ويعاونوك باش انك تلقى الشغل ديالك الاول. Donc, on passe à autre chose. Là, maintenant, on a parlé de l'importance de ce que c'est le réseau. Donc, أشنا هو le réseau خاصك يكون عندك. تاني حاجة، c'est vrai que, admettons, هضرنا على الصلاة طونطو. هانت تتصلي حداك ميدسان على اليمين وحداك انفيرمي على اليسار، ساليتي الصلاة، سلام غادي في حالك للدار، طراو هضرتي مع هذاك الميدسان ايوا قلتي ليه راه انا شويه انفيرمي اوكزيليير وبغيت نخدم. هذاك لو ميدسان ملي غادي تبغي تهضر معاه هو ما عندوش الوقت، ما عندوش الوقت ليك. دونك انت خصك تكون ديجا موجد باش مني تاخد هذيك 2 دقائق اللي تتهضر مع داك الميدسان ولا داك الانفيرمي عندك كاع الاسلحه الممكنه اللي ممكن تخرجها، ولا الادوات، ما سمحوا لي قلت اسلحه بلوتو، ادوات اللي ممكن تخرج باش تعاون انك تابوي تا كانديداتور، باش تزيد من القيمه ديال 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 تا بيرسون، ديال الذات ديالك. comment ça fonctionne؟ c'est qu'il faudra avoir déjà une lettre, un CV، السيره الذاتيه. وليداتي الله يرضي عليكم حاولوا ديروا السيره الذاتيه ديالكم، صيفطوهم لينا، غادي نعطيكم لي كومونتير، غادي نوريكم شنو اللي تكتبوا شنو اللي ما تكتبوش، شنو اللي تزيدوا شنو اللي ما تزيدوش. مي هاد السيره الذاتيه خص كلكم لي زانفيرمي اوكسيليير 2 اللي ما بقى لكم والو غادي تخرجوا تكون عندكم. حنا هنا باش نعاونوكم نمونطيوهم معكم هاد السيره الذاتيه. دونك الله يخليكم قادوهم وصيفطوهم لينا في واتساب ولا باركوريال. راه غادي نعاونوكم باش تمونطيهم باش يكون عندكم، باش النهار اللي تكون باغي تدفع لواحد لوبيتال تكون عندك ديجا السيره الذاتيه ديالكم، وتكون عندكم السيره الذاتيه اللي شافها شي حد اللي ممكن يعطيكم عليها نصائح. لانه لا يعقل كاينين خدمات اللي باقين عندنا حنا في المغرب اللي بلا سيره ذاتيه، ولكن شحال وحده 2. اما حسن تكون عندك سيره ذاتيه وتحطها في 20 سبيطار، ولا ما تكونش عندك وحده وتسنى انه شي واحد يجي يدق عليك في الدار باش يقول لك راه لقينا لك خدمه. chose qui pourra jamais arriver à part si tu es plus que chanceux.
دونك الله يرضي عليكم السيره الذاتيه ديالكم اللي بغيت تكون صيفطوهم لينا، راه غادي نعاونوكم نقترحوا عليكم طريقات كيفاش ديروهم. الا درتوهم غادي نحاولوا نوريكم اش اللي تيتقال اش اللي ما تيتقالش في السيره الذاتيه، حاولوا تقادوه. دوزيام اوتي الحاجه الثانيه هي لا ليتر دو موتيفاسيون. تكون عندكم لا ليتر دو موتيفاسيون. ملي تنصيفط انايا السي في ديالي ولا السيره الذاتيه ديالي، راه ما تنصيفطهاش بوحدها، راه خصني نصيفطها ونصيفط معايا لا ليتر دو موتيفاسيون. اشنا هي لا ليتر دو موتيفاسيون؟ هي ال... الرساله اللي فيها تنعبر على الرغبه ديالي انني نشتغل عند هاد المستشفى ولا هاد المستشفى، حيت ما قدرتش انا نكون عندي غير سيره ذاتيه. انا غادي نبين بانني متميز على الاخرين. باه هنا فين سي لا جو كري دو لا ديفيرونس، سي لا جو مونتر كو جو سوي بروفيسيونيل. هنا فين تتبين راني ماشي اي واحد. هنا فين تنبين راه ماشي انا داك الدري اللي جا خادي في الشارع وشاف المستشفى وقال غادي ندخل غادي نخدم. لا، انايا عندي ادوات كيف ما تكونوا في لوبيتال عندكم عندكم لي زانسترومون ديالكم باش بور ميزوري لا تمبيراتور، ميزوري لو بو انسي دو سويت. راه حتى البحث عن عمل تيتطلب هادشي. دونك خص تكون عندكم السيره الذاتيه ديالكم، خص يكون عندكم تليفون. يونا دي étudiants qui n'ont même pas de téléphone. يونا دي étudiants qui n'ont même pas d'adresse courriel. يا وليداتي راه حنا في 2020. دري ولا بنت اللي تيقرا وما عندوش رساله الكترونيه راه مشكل، ومشكل كبير. خصنا نتعلموا. هانتوما شفتوا دابا بديتوا تدخلوا للسيت كلكم تدخلوا بالرسائل الالكترونيه ديالكم، وراه من هنا لقدام راه غادي يولي هذه هي طريقه التعامل. دونك من الاحسن من دابا تعلموا هادشي وعندكم فرصه، لان عندكم حنا اللي ممكن نعاونوكم باش توليو ديروا تستعملوا هاد الوسائل هادو. اي بيان سور هاد الادوات ممكن يعاونونا باش اون ديكروش سكون ابل ان entretien plutôt ce qui nous permet d'entretenir notre réseau. دونك ملي تكون عندنا هاد الادوات، ملي غادي نتلاقى مع كيف ما قلت الطبيب في الصاله وخارج، ملي غادي نقول ليه راني انفيرمي اوكزيلير وغادي يقول لي راني محتاج واحد، السي في ديالي راه كاين، لا ليتر دو موتيفاسيون ديالي كاينه، التليفون ديالي كاين، لادريس كوريال ديالي كاينه ولا لا ميساجري الكترونيك. اشنو بقى؟ حطيت الادوات ديالي ما بين يد المشغل ديالي ونتسنى منه ان شاء الله انه il pense à moi puis il me rappelle. وهذا الشيء ما خصنيش نديروه غير مع كونتاكت واحد، ما خصني نديرو مع 10 و20 و30 و40. سورتو هاد لومبلوا الاول ديالكم اللي هو اللي صعيب لانه ما عندكمش بوكو ديكسبيريونس. pour l'expérience en passant on va parler de ça bien. Donc mon positionnement dans ma recherche d'emploi. Cela fait 3 fois que vous vous présentez à une sélection pour trouver du travail. Pour quelle raison vous n'avez jamais été retenu? Donc, تتمشي للسبيطار باغي تخدم وكل مرة تيقولوا لك لا ما كاينش. دونك هذا هو الحال اللي تيوقع. دونك parmi les points qu'on peut se poser comme question, je n'ai pas de diplôme demandé. ما عنديش diplôme. Je ne sais pas me servir de l'informatique. ها العقبة الثانية. Je ne suis pas sérieux, je suis impoli. ها العقبة الثالثة، ما تنعرفش نهضر. Mon CV n'est pas bon. ها العقبة الخامسة، ما عنديش CV ما مقادش، هو اللي هضرنا عليه قبيله. Mes demandes ne sont pas assez convaincantes. انت ندير واحد لا ليتر دو موتيفاسيون وما تنعرف كاع علاش نهضر. ما هما باغيين الخدمه في اليمن وانا تنهضر لهم في الشرق. اشنو تنقول عاوتاني؟ هاني تنبدا تنتهيئ نفسانيا، تنقول راسي جو ني با دو شانس، سي تا كوز دو شوماج. تنحط اللومه على شي حد اخر، ولا تنقول انا ما عندي الزهر. ils ont pris quelqu'un d'autre à ma place. خداو واحد اخر. ولكن علاش انت ما بغيتيش تخدم؟
تكون بغيتي تخدم غادي دير الادوات بين يديك وغادي تسلح باش تقدر تخدم. اشنو باش زايد عليك واحد اخر؟ ما زايد عليك حتى شي حاجه. انت انسان وعندك عقل وقريتي ومشيتي صباح وعشيه عامين وانت تتقرا، بحالك بحال الاخر، كنا سواسيه. سي جوست واحد دار ليفور واحد ما داروش. ceux qui ont été pris étaient pistonnés. هذه elle est fatale. هادو اللي تخداو رشاو ولا بالمعارف باش وصلوا. وليداتي حيدوا من راسكم هاد لي زيدي نيجاتيف. ça ne va vous faire jamais avancer. انا باقيش تقول هاد الهضره هاد الهضره محيها من راسك. ça sert absolument rien. ايه واحد وقعت ليه والاخرين. دونك كاع هاد البلاد هذه خدامه بهذه الطريقه. لا يا عباد الله، لا تشوفش بهذا الشيء بهذه الطريقه. Donc je vais essayer d'accélérer parce que je pense que la vidéo va être trop longue, donc je vais essayer d'avancer rapidement. Et puis si vous avez des questions, ben, n'hésitez pas, on est là pour y répondre. Donc l'acteur est responsable de ses actes, l'acteur étant l'infirmier, et a tendance à développer des comportements susceptibles de modifier la situation. Donc exemple, je n'ai pas les diplômes demandés. Ah. Donc تنقول ما عنديش diplôme. Donc اشنو غادي ندير؟ qu'est-ce que je peux faire pour modifier cette situation? Ah bah je vais aller prendre une formation. C'est exactement ce que vous êtes en train de faire. Vous allez l'apprendre dans la formation là. Vous êtes على شفرة انكم تاخذوا الدبلوم ديالكم. Donc les outils de recherche, on vient de parler de ça. On a le CV, ce qu'on appelle le curriculum vitae. C'est une plaquette publicitaire pour valoriser vos compétences au poste recherché, c'est-à-dire connaissances et savoir-faire. Donc les attentes du recruteur. المشغل شنو يحاول انه يلقى في السيره الذاتيه ديالكم adéquation avec le poste. ماشي نتايا تكون السي في ديالك مبني باش تكون ما عرفتش انايا تكون بلوتو مشغل في المجال الفندقه وانت تو ابليك البوست في مجال الصحه. السي في ديالك يكون متصل مع التشغيل ديالك. دونك الا كانوا باغيين انفيرمي بوليفالون وانت انفيرمي اوكسيليير ما سا كونكورد با. الا باغيين كينيزي ثيرابيوت وانت انفيرمي اوكسيليير ما غاديش ابليكي لهاد الجهه. غتابليكي فين خصك تابليكي وتحط السي في اللي يكون مقاد مع هذاك الشيء. اون باسون شاك سيره ذاتيه متعلقه بفرصه عمل واحده. راه ماشي السي في اللي تتحطوا لهاد الفرصه العمل هو اللي غادي تحطوا لهادي ولا تحطوا لهادي ولا هادي. لا، راه تيكونوا عندك على الاقل 2-3 ديال لي فاريون وكل واحد فيهم تيسيبلي واحد لو سيكتور دو مارشي. دونك كل سيره ذاتيه ديالك تتكون مقترنه بواحد المجال معين ديال الشغل. ماشي كل سيره ذاتيه راه ممكن تصيفطها لكاع انواع الشغل. ميم سي سي انفيرمي اوكسيليير ا لانتيريور راه tu peux trouver بزاف ديال الاختصاصات. دونك سي في كرونولوجيك. دونك سي في خصك تكون فيه شويه ديال يكون تابع داكشي اللي درتي في حياتك. دونك ما تكونش مخلط داكشي. قريت من 2017 ل 2018 ابخي درت ستاج في 1999 ابخي عاوتاني خدمت في 2020. لا، خص يكون داكشي غادي من اخر حاجه درتو لاول حاجه درتو. دونك سي اكزاكتومون سكو فو فوايي سي لا. دونك من اخر حاجه درتو لاول حاجه درتو.
Donc, exemple, هنايا, infirmier auxiliaire, étudie les tâches ديالك, soins aux patients, éducation des patients et des familles, aide aux soins, euh, toilette des patients, ainsi de suite. L'année قبل منها كنتي انفيرمي اكزامبل انفيرمي اوكزيليير في ان سونتر هوسبيتالي. ها شنو درتي؟ دير الحوايج اللي خدمتي عليهم، l'observation, diagnostic, documentation, ainsi de suite. Donc vous allez avoir la possibilité de regarder ça plus tard. Donc l'objectif c'est que le CV il faudra qu'il soit chronologique. Donc تابع واحد تسلسل زمني. C'est exactement ça, تسلسل زمني. Donc, il y a des choses qu'il ne faudra pas mettre dans le CV. Puis ça, c'est important aussi. Avoir des phrases longues. Mais tu bouges des phrases toiles. Avoir de la locution adverbiable, négative. Guerre de temps en temps. ما تقولوش عاوتاني شي كلمات اللي ما عندهمش معنى. تيخليو اون زون غريز. انا راه خدمت شويه ولا تنعرف هاد الحاجه شويه. كاين غير تتعرف ولا ما تتعرفش. ونقول لكم دائما خصكم تقولوا تتعرفوا، لانه الا قلتي ما تتعرفش ما عمرك ما شي حد ما غادي. نحاول ندير انني تنعرف ولا ما عرفت شي حاجه نمشي نقلب عليها ونمشي نسول عليها، وخصني نبين بانني تنعرف، لانه قريتو عامين راه ماشي سهله. عامين نتوما تتقراو، دونك خصك تكون تعرف. الا ما تتعرفش دق البيبان وغادي تعرف. abuser des mots en gras souligné majuscule. دونك حاولوا في السيره الذاتيه ديالكم ما يكونوش بزاف ديال الاختلافات في الطريقه ديال الكتابه، تكون حاجه مكتوبه غامقه، وحده مسطره، وحده ماجيسكول، وحده مينيسكول. حاولوا faire plus d'une page. دونك السيره الذاتيه سورتو نتوما يلاه بديتو ما خصش تكون فيها اكثر من ورقه واحده، دونك صفحه واحده. دونك صفحه واحده سي اسي. وفيها نتوما الا ما كانش عندكم لي زيكسبيريونس تدير ستاجات ديالك. راكم درتو ستاجات تكتبهم، هاد ستاج درتو هنا، هاد ستاج درتو هنا، هاد ستاج درتو ainsi de suite. Donc votre CV doit contenir, ou plutôt être mis à jour régulièrement en fonction de l'évolution de votre carrière. Donc السي في ديالنا راه تيتبعنا طول حياتنا. كل مره تنخدموا في واحد البلاصه نكتبوا فيها شنو هما الحوايج اللي درنا ونزيدوا للقدام. منين نخدموا في بلاصه اخرى عاوتاني نكتبوا في السي في ديالنا ولا في السيره الذاتيه ديالنا اشنو اللي زدنا عاوتاني، باش يبقى عندنا دائما فيما نبغيو نمشيو نقلبوا على شغل ولا وظيفه بيكون عندنا اخر فيرسيون ديال السي في ديالنا. Donc après il y a la lettre de motivation كيف ما قلنا. La lettre de motivation, le CV relate le parcours professionnel. La lettre de motivation fait apparaître les traits de la personnalité. Donc CV تيورينا اشنو فين خدمنا، شنو هو التجارب اللي عندنا، ولكن لا lettre de motivation ديالنا تتبين ان بو الشخصيه ديالنا. دونك كيفاش حنايا. دونك الا كنت تعرف انك تعبر على راسك مزيان، هذاك السيد اللي غادي يشوف السي في ديالك غادي يعجبو الحال، غادي يقول هاد لا بيرسون اللي انتريسونت. يقدر تجيب ليا حوايج اخرين او دولا د الخدمه اللي غادي يخدم. دونك ممكن يجيب ليا افكار جداد، ممكن يجيب ليا شي حوايج اخرى اللي متميزين على لي زوتر كانديدا. دونك هاد السيد غادي نعيط ليه. دونك لا ليتر موتيفاسيون elle sert de moyen de déclenchement du processus de recrutement. Donc تخليك انك تخلي تحس تعطي الاحساس للمشغل انه هاد السيد عنده شي حاجه مختلفه واللي متميزه اللي غادا تخليني نهز التليفون ونعيط ليه باش يجي يخدم. Et une chose importante dans la lettre de motivation, ne pas trop dire, mais en dire assez pour donner envie d'en savoir plus. تجي في la lettre de motivation تبدا تكتب
تتشعر، ما عندكش علاش. كتب غير المفيد، وحاول تخلي شويه السسبنس اللي غادي يخلي هذاك السيد اللي تيقرا هذيك الرساله ديالك متشوق انه يهضر معاك ديريكتوم. دونك منين داك سكون ابل لو فاكتور واو، الا قدرتي انك تبين ليه بانه راه كاينه شي حاجه اخرى من غير انه السي في واكسبيريونس، غادي يقول وهاد السيد الى امبورطون ولا هاد السيده الى امبورطون، انا نعيط لها نشوف اشنو ممكن تزيد تعطيني وتضيفني في المستشفى ديالي. Donc le contenu doit expliquer l'objectif de la candidature, susciter l'intérêt du lecteur et décrocher un rendez-vous. Donc الهدف الأولتيم هو أننا يكون عندنا واحد الموعد مع المشغل ديالنا المستقبلي. Votre lettre doit mentionner vos coordonnées, être rédigée à l'intention de l'entreprise ou de l'hôpital bien identifié, être adressée à quelqu'un du moins nommé. ما نصيفطش لا ليتر ديالي وما فيهاش السميه ديال شي حد، سي امبوسيبل. ولو على الاقل تنكتب موجهه destinée aux ressources humaines, à l'intention du responsable des ressources humaines. Donc موجهه للاطار المشغل. Être plutôt manuscrite sur papier blanc. Donc نكتبها بالطريقه العاديه وتكون بيضاء، ما ندخلش فيها الالوان ولا شي حاجه اللي غادا تحاول تعطي اون موفيز انتربريتاسيون. دونك المشغل ديالي غادي يحس انه كاين شي حاجه ماشي هي هذيك. صيفط ليه لا ليتر دو موتيفاسيون مكتوبه بلو روز ولا بلو ولا ça a connotation qui il y a quelque chose qui va pas. حيت لا نورم لي ستاندار شنو هو ملي تنصيفط ليتر الموتيفاسيون تنصيفطها في ورقه بيضاء، ما تنصيفطهاش في الوان ولا بدي موتيف دي كاركتير. نو سي با سا سي با سا لي ريغل دو لار. être signé et daté, bien sûr ستكون موقعه ومكتوبه فيها التاريخ. votre lettre ne doit pas excéder une page. دونك ما نديرش بلا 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 قاعده، نحاول نقتصر على داكشي المفيد المختصر. comporter des éléments susceptibles de détourner l'employeur de l'idée de vous accorder une entrevue. Donc خص تكون مكادريه. faire double emploi avec le CV. نكتب بانه راني تنخدم في جوج البلايص ولا هذا خص يكون داكشي يكون مقنن comme il faut. comporter des ratures ou fautes d'orthographe. Puis ça c'est plus qu'important. Le CV ديالكم et la lettre de motivation ou la سيرة الذاتية ديالكم والرسالة motivation رسالة اسمحوا لي ما عرفتش لو مو رسالة لا ليتر موتيفاسيون ديالكم خصها تكون كلين. ça veut dire ما فيهاش خطأ واحد. هادشي علاش قلنا لكم صيفطوا لينا لي ليتر ديالكم ولي سي في ديالكم باش نعاونوكم، ومني تيكون الواحد تيقادها الاول وتيشوفها الثاني راه تكتشفوا الاخطاء وتتصححوا. والهدف ديالنا انه السي في ديالكم ولا ليتر ديالكم سي لي فيترين ديالكم. شنو هي لا فيترين؟ سي بحال المغازه ديال الثوب ولا ديال شي حاجه اخرى. الا كانت الفرصاده ديال المغازه ديالك ما مقاداش زوينه، راه حتى شي حد ما غادي يدخل عندك. دونك خاص لا ليتر ديالك دو موتيفاسيون و السي في ديالك يكونوا نقيين. صافي دير نقيين من الاخطاء ويكونوا مقادين مزيان وما يكونش فيهم ضرب من هنا ضرب من هنا، يكونوا مقادين وواضحين. دونك il y a quatre types de lettres de motivation. Il y a réponse à une annonce. Je vais essayer d'y aller très vite dans ces parties-là parce que la vidéo est très trop longue, puis on va pas pouvoir vous la poster. Donc je vais essayer d'y aller rapidement, puis si vous avez des questions, on va pouvoir y répondre. Donc on a dit il y a quatre types de lettres de motivation. La réponse à une annonce, donc vous allez trouver l'exemple. Il y a dans le cadre d'une recommandation chez واحد اللي اقترح لا كانديداتور ديالك.
ممكن سو ريكومونداسيون. دونك شي واحد الاخر اللي قال للمستشفى راه محتاجين هذا السيد، واش ممكن نشوفوه اللي ممكن يخدم معنا. دونك سكو vous allez trouver là c'est applicable à n'importe quel type d'emploi. ممكن يكون اي type d'emploi. هاد les cas les quatre cas de figure ils sont applicables. Le troisième, lettre de motivation pour débutants. كاين واحد la lettre de motivation juste pour les débutants. تتقول بانه انا درت لي ستاج ديالي، يلاه خرجت من الدراسه ديالي وانا على بحث على اول شغل ديالي. دونك خصنا نقادو حتى هادي candidature spontanée، ce qu'on appelle اقتراح الشغل بدون ما تكون طلب من طرف المشغل. دونك حتى هذه ممكن من الادوات اللي خص تكون عندكم. واحد لا لتر اللي تكون فيها هير انا تنقترح نفسي انني نشتغل عندكم. النهار اللي تكون عندكم شي حاجه كي كوريسبون مون بروفيل، هانتوما عندكم لي كونتاكت ديالي، حاولوا اتصلوا بيا. دونك ça revient au même à la même logique qu'on vient de dire avant. c'est que ما نبقاش في داري تنتسنى ان الشغل يجي عندي، اما انا نمشي نبحث عليه. هاد لا كانديداتور سبونتاني سي ان تري تري بون اوتي، لانه انا تنشد لا لتر ديالي وتنبدا تنعطيها ادروات اكوش ادروات اكوش ادروات اكوش ادروات اكوش. الله وعسى من هادوك لي زوفر دومبلوا كاشي اللي تيكون فيها السبيطار محتاج واحد العامل وما دارش لوفر دومبلوا، ما افيشاهاش ما بيبليهاش، غادي يشوف السيفيات اللي عنده، غادي يلقى، غادي يعيط لك وغادي تقدر دير معاه انترفيو ان شاء الله يكون خير. دونك ريكومونداسيون: expliquez pourquoi vous voulez travailler dans cette entreprise ou cet hôpital. Expliquez ce qui vous attire. هذا الشيء كله خاصك تكتبو في لا لتر. اشنو اللي عجبك في هذا لوبيتال، اشنو اللي جلبك ليه، واشنو لا فالور اجوتي، اشنو ممكن تزيد لهذا لوبيتال. دونك هادو من الحوايج اللي خاصك تكتب. عندكم اكزامبل هنايا. c'est sûr que c'est pas complètement dédié au domaine médical, mais c'en est un exemple parmi tant d'autres. Donc les différents formats en tête à tête, donc les entretiens d'embauche. Donc une fois درنا السي ديالنا، درنا لا لتر موتيفاسيون ديالنا، صيفطيناهم à droite et à gauche بيحاولنا اننا نسيبليو كوميم البلايص اللي ممكن نلقاو فيهم الخدمه. Il y a une personne sur 1000 ou sur 10 000 qui va vous appeler à un moment donné. ما يمكنش انك درتي ايفور وصيفطتي السي في ديالك 1000 مرة و2000 مرة. J'essaie d'être très très clair là-dessus. Et vous n'êtes pas les seuls. جميع أنواع الخدمات في العالم راه ما تجيش تصيفط السي في الأول وتيعيطوا لك تيقول لك أجي أمرضي الوالدين أنت الأول غادي تخدم. دونك il faudra être très très conscient de ça. غادي تصيفط الأول، غادي تصيفط الثاني، غادي تصيفط الثالث، غادي تصيفط الرابع. Ça se peut que tu envoies 100 puis il n'y a personne qui te répond. Mais tu ne dois pas te décourager. الهدف أنه تديكروشي l'emploi ديالك. وخاصكم تعرفوا vous êtes, comme je l'ai mentionné auparavant, vous êtes dans la période où on a une très très grande demande sur les infirmiers. Donc vous êtes plus que chanceux. Donc même avec les offres d'emploi cachées, ils sont compensés par l'abondance de l'offre sur le marché, le système de santé. Donc, il y a beaucoup d'opportunités. Allez les saisir. La balle est dans votre camp. Vous avez quasiment fini. Il vous reste rien. Vous avez votre diplôme en poche. Vous avez votre CV. Vous avez votre lettre de motivation. Vous avez construit votre réseau. Il n'y a plus rien qui vous manque. Juste un peu de volonté et un peu de patience. Puis vous allez pouvoir y arriver, vous allez pouvoir Inch'Allah décrocher des entretiens d'embauche موعد مع المشغل المستقبلي ديالكم et vous allez pouvoir décrocher votre premier emploi. Les entretiens d'embauche, il y en a plusieurs différentes formes. Il y a en tête à tête, il y a individuel, il y a collectif, il y a à la chaîne, il y a assessment.
Donc, je vous laisse lire les définitions. Si vous avez des questions, je suis là pour y répondre. Des conseils, minute qu'on fait l'entretien, parler d'une voix forte. Quand quelqu'un se présente à un entretien d'embauche, puis il est là ساكت, اشنو بغيتي دير لهاد السيد؟ كيفاش بغيتي يخدم معاك وهو غير ساكت، غير حشمان، غير داخل سوق راسو؟ Ça demande un petit peu un minimum. Ça demande un minimum. Au moins que منين نكون انا منشغل نقدر نتواصل مع السيد اللي غادي نشغل. الا كان غير ساكت وحاني الراس وواخا واخا واخا ما تيهدرش ما تعبرش ما يقدر، كيفاش غادي نترجى ان هذا السيد غادي يقترح عليا شي طرق اللي ممكن بهم نبدل الطريقه ديال العمل ديال المستشفى ديالي؟ كيفاش؟ ما يمكنش. الا ما كانش يهدر، الا شاد لو كوان بي il parle pas. Donc affirmez-vous s'il vous plaît. راه عندنا حنا شويه في الذات ديالنا pour des raisons culturelles شويه مقوقعين في الطريقه ديال التعامل ديالنا. ما تنبغيوش نقولوا نعبروا على الافكار ديالنا. دائما on a ce sens ديال ما تنقترحوش حوايج جداد، ما تنحاولوش نديرو. je dis ça بكل تحفظ لانه يونا d'autres qui sont capables تبارك الله عليهم ils sont capables de donner tant mieux pour eux. Donc, mais j'aimerais bien que les autres, on n'a pas eu l'occasion de se voir durant ce cours-là, mais j'essaie d'équilibrer un petit peu parce que je ne sais pas à qui je m'adresse plus particulièrement. Donc, essayez-vous confortablement dans votre siège et se tenir droit. Laisse qu'on garde l'entretien ندير un 90 degrés. اشنا هو رجليا بلوتو مي رجليا مع لا كولون فيرتيبرال ديالي يديروا 90. ما نكونش محني انكليني ب 60 ولا 30 درجه. هذاك تسمى سي de la soumission. C'est pas ça. Il faut s'asseoir 90 degrés. Ça veut dire العمود الفقري ديالكم محطوط مقاد مع الكرسي وتيهدر ويلصافير وتيبين بانه عنده شي حاجه ما يقول، وماشي هنايا جاي غير باش il fait rien. Il est là pour être une personne active, capable de donner quelque chose à l'hôpital où il va pouvoir travailler. Donc, varier le rythme et la vitesse de la voix. Je prends comme une seule façon de parler. Selon la situation, l'intonation change. Donc, خصنا نهضر مع كاينين وقيته خصني نهضر معاهم شويه نقص l'intonation شويه اكثر ainsi de suite. Varier la gestuelle qui accompagne ou renforce le discours. Ne cherchez pas à interpréter à tout prix le comportement de votre interlocuteur. ما تبداش تقول هاد السيد اللي غادي يشغلني تيشوفني je suis pas compétent ولا تيشوفني peut-être ما قادرش على l'emploi ولا حيد من راسك ولا حيدي من راسك هاد الافكار هادو. durant هذاك لو 10 minutes ولا لو 15 minutes que tu vas passer avec المشغل ديالك المستقبلي، خصك تكون حاضر ذهنيا باش انك تجاوب على الاسئله. ماشي الوقيته ملي هو يسولك انت راك تتفكر راه يقدر هو سحب ليه راني ما عنديش لي كومبيتونس نيسيسير. لا، حيد من راسك هاد الافكار السلبيه. انت هنا باش تكون حاضر 100% بالعقل ديالك باش تقدر تجاوب و tu réponds aux questions de votre futur employeur. Habillez-vous en fonction des critères
habituel du poste. Donc, même si j'ai obtenu l'entrevue d'Yali, on a je sais pas moi, là, un costume en rouge, là. J'ai l'air d'un clown. Quand même, à un moment donné, خصني نكون لابس واحد اللبسة اللي تكون مواتية للونتروتيان اللي غادي نمشي ليه. دونك نكون عارفة شنو تندير، نحاول ما نمشيش بزاف لهذوك الالوان اللي تيكونوا تيفلاشيو، شي صفر مشعشع ولا شي حاجة. دونك j'essaie de me tenir à quelque chose de droit et d'uniforme. Et bien entraînez-vous. دونك ملي غنسالي لا لتر دو موتيفاسيون ديالي، غادي ندير السي في ديالي. جو مو بريبار ان انتروتيان. اول حاجه شنو هي لوبيتال؟ l'hôpital, je sais pas moi, l'hôpital de Marrakech m'appelle pour une entrevue باش نبدا نخدم عندهم انفيرمي اوكزيليير. خصني نعرف شكون هو هذا لوبيتال في مراكش، نعرف امتى تحل، نعرف شكون اللي فيه، نعرف اشنو هما لي سبيسياليتي اللي كاينين، انسي دو سويت. باش منين نجي ويقول لي اشنو تتعرف على لوبيتال ديالنا مراكش، باش في بوفوار تروفي كوا دير. نقول هو راه حليته في الدار هذا وتنعرف الدار هذا وتنعرف الدار هذا وتنعرف الدار هذه. Là, tu suscites de l'intérêt. Tu montres comme quoi tu as fait un effort. Il y a quelque chose de plus عندك ما كايناش عند واحد آخر. Puis c'est là où on veut vous emmener. Donc, je pense que ça fait pas mal le tour. La vidéo est très, très, très longue. Je m'en excuse. Donc, on va se contenter de ce qu'on vient de voir aujourd'hui. Puis, n'hésitez pas, si vous avez des questions ou quoi que ce soit, n'hésitez pas à nous écrire ou à nous adresser vos questions via les différents médias. Puis, s'il vous plaît, laissez VDL comme vous n'allez pas avoir de quiz concernant cette unité de formation-là, mais vous allez avoir un devoir qui tourne autour de votre lettre de motivation et votre CV. Donc, première étape, ce qu'on va faire, c'est qu'on va essayer d'aller chercher vos CV. Vous allez pouvoir nous fournir vos CV, on va pouvoir vous aider à les composer correctement. Comme ça, vous allez avoir les outils nécessaires pour pouvoir aller chercher votre emploi adéquatement. Et n'oubliez surtout pas que chaque samedi, votre site de l'Institut Averroès vous affiche les dernières offres d'emploi de la semaine. Donc n'hésitez pas à aller les consulter s'il vous plaît. Notre objectif, c'est que tous les finissants de l'Institut Averroès Plus trouvent un emploi dans un délai assez court. Parce que c'est ça notre réputation, puis on veut que vous réussissez. Donc notre objectif, c'est que tout le monde puisse trouver un emploi assez rapidement. Donc si vous avez besoin d'aide, on est là pour vous aider. والله يخليكم ما تجلسش غير في الدار وتتسنى راه الخدمه غادي تجي، راه عمرها ما غادي تجي. Il faut fournir l'effort. Et vous êtes pas tout seul. On est là avec vous. Puis une chose que on veut vous informer aussi, c'est que votre site Averroès Plus, vous avez les accès privés, d'accord? Donc vous avez un accès privilégié que personne n'a. Quand vous allez sortir de l'école, vous allez toujours pouvoir avoir cet accès-là. Il va être verrouillé avec votre mot de passe, puis vous allez pouvoir tout le temps consulter les dernières offres d'emploi. Parce que notre objectif, c'est que vous ayez un emploi, pas juste maintenant, mais que tout le temps vous ayez un emploi. Puis on veut que vous arrivez à décrocher des postes assez élevés, puis qu'on vient vous voir. Parce que vous êtes notre vitrine. Donc c'est un travail de collaboration qu'on vous propose ici. On veut que vous réussissiez parce que votre réussite, c'est la nôtre. Donc, on travaille main dans la main, puis on essaie de décrocher l'emploi le plus rapidement possible, puis on va venir vous voir. Notre objectif, c'est de venir vous voir dans votre emploi. Donc, ça fait pas mal le tour. Je vous souhaite une excellente journée, puis n'hésitez pas si vous avez des questions, quoi que ce soit, on est là pour y répondre. Merci à vous tous, puis je vous souhaite le meilleur. Bye.